ڪمپائونڊر نيڪسٽ پيشنٽ موڪل نيڪسٽ. السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام. ڊاڪٽر صاحب ڏاڍي طبيعت خراب آهي ڏاڍي. اڇا. سيريس لڳا پيا آهن ڏاڍا. اڇا بابا ڇا ٿيو آهي؟ پيٽ ۾ رات کان وٺي ڏاڍو مٿي ۾ سور. اڇا. پيٽ ۾ ڏاڍو سور لڳو پيو. اڇا سوري مان توهان جو علاج ٿيندو. توهان جو علاج ٿيندو توهان جي ٿوري اهو ڊاڪٽر صاحب بايو ڊيٽا اسان کي کپندي ٿورو علاج ٿيندو تنهنجو. اڇا نالو ڇا اٿو؟ نالو منهنجو؟ ها نالو ٻڌاء. عابد. اڇا عابد ڇا ڪندا آهيو بابا؟ ڊاڪٽر صاحب مان بيمار آهيان مان هتي مران پيو تون وري. بابا مان علاج ڊاڪٽر مان آهيان تون آ؟ مان نه علاج ڪيان ٿو جيڪو مان پڇان ٿو ڪنهن جو سوال ٿو ڪيان جواب ڏي تنهنجو علاج پيو ٿئي. ٻڌايو ڇا ڪندا آهيو؟ مان هي ڪوڏر وائيندو آهيان ٻني تي. ڪوڏر وائيندا آهيو اڇا ٻني ڇا جي آهي؟ ٻني هارپي جي آهي. مان هارپي جي ڪونه ٿو پڇا ڪيان مان چوان ٿو ٻني ڇا جي آهي فصل ڇا جو آهي ڇا جي ۾ ڪوڏر هلائيندا آهيو؟ فصل هاڻي اهي سرهين هنيون سين. سرهين ۾ ڪوڏر ڪڏهن هلبي آهي جا تڏهن ته بيمار ٿيو آهي نه. اسان واٽر اهي پاڻي ٻاڻي ورائيندا آهيون. واٽر بنائيندا آهيو اڇا اڇا اڇا. اڇا گهڻا گهنٽا ڪم ڪندا آهيو اتي بابا؟ ادا مان بيمار آهيان گهڻا گهنٽن ۾ تنهنجو. ادا مان تنهنجو مان ادا آهيان تنهنجو. ڊاڪٽر صاحب مان بيمار آهيان. ڊاڪٽر صاحب عزت سان چوندو ڪر. اڇا اڇا گهڻا گهنٽا ڪم ڪندا آهيو اتي؟ 4-5 گهنٽا لڳي ويندا آهن. 4-5 گهنٽا لڳي ويندا آهن. اڇا صبح جو ڪندا آهيو شام جو ڪندا آهيو؟ ٻئي ٽيم ڪندا آهيون. صبح شام ڪندا آهيو تڏهن تهڙي حالت اٿو نه. اوڏر مون آ. اڇا جيڪو آ هينئر ڇا تي آيو اٿم بابا؟ هينئر مان رشڪي تي آيو. رشڪو پنهنجو اٿو ڪرايي جو اٿو يا ڪنهن کان لفٽ گهري آيا آهيو؟ نه نه منهنجي هن چاچي جو رشڪو آ. چاچي جو رشڪو آ. اڇا رشڪو ڪهڙو اٿو؟ بند بختر اٿو، سي اين جي وارو اٿو، چنگچي اٿو يا لوڊر رڪشو اٿو؟ نه نه هي ڪار وارو رشڪو آ ڪار وارو. ڪار وارو ڪار وارو رشڪو ڪهڙو آهي؟ الائي ڊاڪٽر صاحب مونکي پاڻ خبر نه آهي تان مان هڪڙو بيمار لڳو پيو آهيان تان مونکي رشڪ جو پڇا ٿا ڪيو. تان جو علاج علاج ڪيو. هي تان جو علاج پيو ڪيان نه بابا. هي رشڪا منهنجا علاج ڪندا. هي جيڪو مان توهان ڏي لکان پيو نه هي جيڪو مان توهان جي علاج پيو ڪيان توهان کان بايو ڊيٽا جيسين تائين مان نه وٺندس تيسين تائين مونکي بيماري جي جڙ جي خبر نه پوندي. بايو ڊيٽا توهان منهنجي وٺو نه پوء توهان ٻاهريون هر شيء جي وٺو ٿا هي توهان منهنجي وٺو بايو ڊيٽا مونکي هتي پيٽ ۾ گڙٻڙ لڳي پئي آهي مٿي ۾ بخار تون بي فڪر ٿي تنهنجو علاج ٿيندو انشاء الله تون ڊاڪٽر وٽ آيو تنهنجو علاج ٿيندو. اڇا شادي شده آهيو يا ڪنوار آهيو اڃا؟ نه شادي شده آهيان. شادي شده آهيو گهڻا ٻار اٿو؟ ٻه ٻار. اڇا شادي مائٽن طرفان ڪئي يا محبت مان ڪئي؟ نه بس ائين ڀڄائي کڻي آيو هيس. ڀڄائي ڪئي؟ ها ڪورٽ ۾ ڪئي. اڇا ڀڄائي ڪورٽ ۾ شادي ڪئي. ها. ٺيڪ آ توهان جي شادي ٿي ويو. اڇا گهر ۾ ٻيو ڪير ڪير رهندو آ توهان سان؟ گهر ۾ ڪير ناهي رهندو مان هڪڙو رهندو آهيان بس. پوء شادي مائي ڪٿي رهي ٿي توهان جي؟ مائي گهر ۾ آ بس جيڪو مان آهيان ائين سمجهه گهر ۾ هڪڙو ئي. پوء ڇڙو آن ڇا؟ ها ڇڙو آهيان. پوء پهرين جي شادي ٿيل آ؟ شادي مان ائين چئي ڇڏيس. ائين چئي ڇڏيو. توهان جو علاج پيو مان ڪيان توهان مون سان ڊاڪٽر سان ڪوڙ پيا ڪريو. ڊاڪٽر صاحب هاڻي توهان کلو ڇو ٿا پهرين مون کي اهو ٻڌايو. آئون توهان جو علاج پيو ڪيان نه بابا. کل مون کي اچي ٿي ته ان ڳالهه تي. کلو ڇو ٿا توهان بيمار آهو نه توهان کي بيماري ڇا آهي پهرين مون کي اهو ٻڌايو توهان هتي آيا آهو توهان کي بيماري ڇا آهي؟ پير ۾ ڏاڍو سور آ، پيٽ ۾ رات کان وٺي سور، مٿي ۾ جيڪو پيٽ ۾ سور آ، پيٽ ۾ گڙٻڙ آ. اڇا رات جو ڇا کاڌو بابا؟ رات جو انب وٺي ويا هئاسين گهر کاڌا. انب کاڌو، انب ڇا ڌوئي کاڌو يا ائين ڊائريڪٽ کاڌو؟ بس ائين مان ڪچا کائي ڇڏيا انب، کل بل لاٿي ئي ڪونه ائين کائي ڇڏيا. اڇا انب ڪچا کائي ڇڏيائين ۽ کل بل ڪونه لاٿائين، کل پوء ائين هاڻي صفائي کان بغير کائيندو ته بيمار ته ٿيندو نه ڀاء. اهڙي حالت تڏهن ته ٿيو. بک لڳي وئي ڏاڍي. بک لڳي ڏاڍي. ٻني مان جيئن آيس بک لڳي وئي. ٻني مان جيئن آيو تڏهن. اڇا نشو ڪندا هو؟ نه. سگريٽ؟ ها سگريٽ نه. چرس؟ چرس نه بابا. شراب؟ نه بابا. ڪو اهڙو ڪو نشو؟ نه ڊاڪٽر صاحب ڪجهه نه آهيون ڪندا سگريٽ به نه آهيون ڪڙو تان ته هي ته مونکي سمجهه ۾ ڳالهه اچي ڪونه ٿي هي آري آ. گٽڪو پيئندا هو؟ گٽڪو؟ ها. نه نه. هڪ منٽ مان چيڪ ٿو ڪيان. اڇا تان ڇا پيا چئو؟ هي هتي تان دوائن جو علاج ماڻهن جو علاج هي سينگار جو سامان ڇا جو پيو آ؟ هي تون انڌو آن؟ هي توهان ڏسان ته دوا آهي. هي آڪسفرين دوا ناهي پوء تون ڇا آهي انڌو آن؟ هي ڇا آهي؟ هي ته پونڊر آ. هي اسان مريض کي پنهنجو سمجھ ائين سمجھندا آهيون پنهنجو مٽ مائٽ عزيز ڪري ان جو علاج ڪندا آهيون توکي سمجھ نٿي اچي پهرين ان کي تڙ ڪرائيندا آهيون. جيئن هو تڙ ڪري فريش ٿئي. هي هي آريون، هي ڪنگها، هي ڦڻي، هي تيل، هي سرما وجهي ان کي پپو بنائڻ جو علاج ڪري جيئن گهر ويندو ته خبر پوندي آ. هي تڏهن ته اسان رکيا آهن. تڏهن ته تنهنجي ڪلينڪ ۾ ڪير به ڪونه ٿو اچي. ڪلينڪ ۾ ڪير ڪونه ٿو اچي. تون ائين ڇڙو آيو. ڊاڪٽر مريضن کي ٿو سينگار ڪرائين. تون ائين آيو آهين. چيڪ ڪر بابا چيڪ ڪر مونکي طبيعت منهنجي خراب لڳي پئي آ. چيڪ ٿو ڪرين. هوڏانهن منهن ڪر. هوڏانهن منهن ڪري ٿو کنگهه. کنگهه ٿورو. اري رکڻ ته ڏي نه پهرين. پهرين رکڻ ڏي پوء کنگهه نه. رک رک بابا. پهرين مان رکان پوء کنگهه. کنگهه. ٿورو وري. گٽڪو کائيندا. ٽيسٽيون ٽيسٽيون بچي پيون. ٽيسٽيون سگت يار ملي وينديون آهن گهر کائيندا. مائٽن کي ٻڌايو ڪونه ٿا گٽڪا ٿا کائو لڪي لڪي گٽڪا ٿا کائو ها گٽڪا به ٿيندا ۽ سگريٽ به پيئندا هو. اڇا اڇا ٻيو ڪو شوق توهان جو؟ شوق ٻيو ڪجهه به ناهي. اڇا شوق ڪجهه به ناهي. ڊاڪٽر صاحب منهنجو علاج ڪيو. اڇا تنهنجو علاج پيو ٿئي نه بابا. اڇا آخري ڪا خواهش؟ مان مرڻ وارو آهيان ڇا آخري ڇا خواهش؟ نه آخري لازم لکبي آ بابا لکڻ جو وقت ۾ لکبي آ. ڪو ڀروسو آ ڇا منهنجو؟ هونئن منهنجي دوا کائي ڪير ڪونه زنده آخري منهنجي اها خواهش هئي ته مون کي ڪپڙا نيا پرائي. هونئن به منهنجي دوا کائي ڪو زنده نه رهيو تون توڙي بچن. اڇا. تنهنجي دوا کائي؟ ڇا ٻڌ نه پهرين ٻڌ نه. نه تنهنجي دوا کائي ڇا؟ اڇا توکي هاڻي ڇا ۾ ڇا ۾ سور آ؟ هي هي ڇا جو آ؟ اري هي ڀلجي ويو هي يار جنهن ڏند ۾ سور هوندو نه ڏند ڪڍي ڇڏيندو. ها؟ ڀليو آهين ٻي به ڀليو آهين. اڇا اڇا هاڻي توکي دوا ڏيڻي آ توکي پيٽ ۾ سور آ. اڇا عابد نالو آ تنهنجو. اڇا ٿورو ٻه ٽي ٻيا سوال اٿئي ڏيڏر مون ۽ ٿورا جواب ڏيندو ڪر. اڇا مٽ مائٽ حياتي اٿو يا ويا يا سڀ؟ سڀ حياتي آهن بابا سڀ حياتي هڪڙو ڪونه ويو. اڇا دشمن گهڻا اٿو؟ دشمن الاهي آهن. ها دوست گهڻا اٿو؟ دوست آهن ئي ڪونه. دوست آهن ئي ڪونه دشمن گهڻا آهن ان ڪري سمجهه توهان بيڪار آهيو. بيڪار ڇو آهيون بابا عزت وارا توهان بيڪار آهيو. عزت وارا ماڻهو آهيون بابا. بيڪار آهيو. عزت وارا ماڻهو آهيون. ڊاڪٽر مان آهيان تون آهين علاج ٿو ڪيان نه ايترو نه ڳالهائيندو ڪر نه. علاج ڪر نه بابا. اري ڪمپائونڊر سوئي ته کڻي آ هڻي تن کي گهوڙي واري. بس ائين ڊائريڪٽ سوئي. علاج آهي نه تنهنجو پوء جڏهن مان چوانء پيو علاج لکان پيو پوء به سوئي لاء نه نه علاج ڪر هڻائين سوئي نه بابا گهوڙن واري پوء خبر پوي. نه بابا علاج ڪر نه دهشت ٿيندي کي سوئي هيم اڄ تائين ڏس ڪٿي آ. اڇا ٻه ٽي سوال ٻيا ٿيندئي تان جو پوء علاج آ تان جو. سوال تان جا کٽن ئي ڪون ٿا. بابا جيستائين بايو ڊيٽا تان جي اسان کي ملندي ڪون تيسين ته تنهنجو علاج. بايو ڊيٽا جيستائين ڪونهي تيستائين ته مان مري ويندس هتي. اڇا بايو ڊيٽا بايو ڊيٽا. اڇا تان اسپتال ۾ ڄايا آهيو گهر ۾ ڄايا آهيو؟ مان ٻاهر گلي ۾ ڄايو هوس. گلي ۾ گلي ۾ ڄايا تڏهن ائين آهيو بيمار به ائين هوندو نه گلي ۾ ڄايا آهيو. اڇا پوء خرچو تان جو بچي ويو؟ خرچو اسان جو ٿيو ئي ڪونه مان فري ۾ هي پهرين ڦڻي ڏي. هي ڦڻي ڪنگا هي مونکي سمجهه ۾ ڳالهه. بابا علاج پيو هلي تنهنجو ڦڻي ڏي ته خبر پوندي تنهنجو مان ڏسندم توکي. اوهو ماشاءالله ٺيڪ آ ٿي ويو ٿي ويو بابا ٿي ويو ڦڻي ٿي ويو تنهنجو. هي پوڊر ٿورو هڻ ٿورو پوڊر هڻ پاڻي کي. هي ڪهڙو پوڊر؟ اري هڻ نه تبت آ تبت وارو آ هڻ. هي مان ننڍڙو هوس امان. اري تون ننڍڙو هوندين هاڻي وڏو امان مونکي هڻندي. امان هڻندي نه هاڻي مان پيو هڻائين نه ڊاڪٽر هڻ هڻ ٿورو هڻ پوڊر هڻ. اهو ڇا آهي؟ هي نه هي هي تان چرس پائي جو ٺاهي جيڪي ائين ڪندا آهن اهو آهيو؟ نه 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 بابا. تان چرس پيئندا آهيو. اڇا پوء تيل عادت تيل مهنگو آهي تيل مهنگو آهي تيل کي ڇڏ. اڇا هاڻي تان جو علاج ٿي ويو. الله ڀائو تنهنجو الله سائين ڀلو ڪري. اڇا ٻه ٽي سوال هڪڙا ٻيا به آهن. اڃا سوال آهن؟ اڇا توهان وٽ پراپرٽي پنهنجي آهي يا ڪرائي تي رهندا آهيو؟ سڀ شيء پنهنجي آهي. گهر پنهنجو اٿو؟ ها پنهنجو آهي. اڇا گهڻا ڪمرا ان ۾ ٻڌل آهن؟ ڪمرا ٻه ڀنل آهن هڪڙو ڊهي ويو آهي. ٻه ڀنل هڪڙو ڊهي ويو آهي. اڇا اهو ڪيئن ڊٿو ڀاء؟ اهو آيو آيو ڪو همراهه. ڇڏيوس توهان سوچو ٿا ڇڏيوس مون کي خبر آهي ڇو ڊهي ويو توهان ٽٽ ڏنا هوندا توهان جي ٽٽن مان جيڪو آهي ڪمرو اڪري ويو. لڪيرون اچي ويون سيريون اچي ويون. لڪيرون اچي ويون ٺيڪ آهي. اڇا توهان وٽ پنهنجي موٽر سائيڪل آهي؟ ها موٽر سائيڪل آهي. ڪهڙي موٽر سائيڪل اٿو بابا؟ يونڪ آ، سپر اسٽار آ، سپر پاور آ، هونڊا آهي؟ جيڪا 2011 ۾ بند ٿي ويون گاڏيون. 2011 ۾ بند ٿي ويون حبيب. حبيب حبيب گاڏي. او سوري ٺيڪ آ ٺيڪ آ. اڇا دوا کائيندا آهيو يا گوري به کائيندا آهيو؟ سڀ کائيندا آهيون. سڀ کائيندا آهيو؟ اڇا ٺيڪ آ. اڇا پيناڊول کائيندا آهيو يا پونسٽان کائيندا آهيو؟ ڊاڪٽر صاحب تان آهيو ڏيڻ وارا تان ٻڌايو ته ڪهڙي کائبي ڪهڙي نه اسان کي ڪهڙي خبر اسان مريض پونسٽان هي پونسٽان هي پيناڊول فليجل ٺيڪ آ. آهي. هي دوائيون اٿو ٺيڪ آ ۽ ڪمپاؤنڊر کي 300 روپيا ڏئي ڪري. 300 روپيا؟ ها، ايڏيون ڏي دوائيون جو لکيو مين. هي ته سڀ تو. هي بابا، هي ڇا تون غريب ماڻهو آ، هي ڏس نه، تون غريب ماڻهو آ، ائين ٽڪرو جيڪو آ ائين ڪري مٿان پاڻي پي ڇڏجي، تون ائين ئي ٺيڪ ٿي ويندين انشاء الله. هي دوا آهي اسان جي، هي کڻي ڪمپاؤنڊر کي جيڪو 300 روپيا ڏئي ڇڏ. اٿ بابا، شاباش، اٿ. ڪمپاؤنڊر، 300 روپيا وٺيس. وڃ بابا، وڃ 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 وڃ. الائي ڪهڙا. نيڪسٽ. هلا بند ڪر.